جانو، جانو، او جانو۔ جی، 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 ہبرا اشکو۔ اے انچو مبی کہ امئے عالم ملا ءِ وڑا ببی۔ استاد، منا ہم انچو لگی۔ چون؟ مئی چے قصور انت؟ مئی قصور تو ہچ نہ انت، بلے ملا چہ وتی زبان ءَ ہما ہبرا در کرتا نا، ہما وتی دلا کرتا آئی ہبرا۔ ہو، بس، بلے ہبرا۔ براں۔ کجا خیرات کجا؟ آئے، آئے، آتا، آتا، آتا۔ ایشی مطلب ایش انت، سبحان اللہ، ماشاءاللہ، مرچی کہ است انت، شما آتگ ات، ضرور نہ ضرور یک نہ چیزے نہ چیزے ضرور است انت۔ من تو گوشگا ہوں حکیم صاحب کہ ترا ہم دعوت دیگ بوتہ، اے ایشی شکلا بچا، ایشی ٹوپا بچا، ایشرا ہم دعوت دیگ بوتہ۔ انچو لگیت بلے دعوت؟ چونے دعوت؟ ہاں، نوں تئی کہ استن دماغ کہ استن ٹھکانہ بوت۔ منا تو لگیت کہ اے دعوت ہما وڑیں دعوتے مبی۔ استاد، منی لاپ باز درد کنگا انت۔ خیرات، ترا شرم نہ انت؟ تو تنگا یک چیزے نہ وارتگ ئے، ہچ نہ وارتگ ئے، لاپ تی درد کنگا انت؟ منی تو بس منی حیال گوشی کہ یک منٹ، یک منٹ، منی درائے بدن درد کنگا انت۔ اوہو، تئی ما درائے بدن درد کنگا انت، ایشی کہ است انت، لاپ درد کنگا انت، من شمار چے گولی بجنی چے؟ بدے منی توپکا، توپکا بدے۔ او، من نیلین نشان زندگ نیلین۔ منا اجازت بدے، منی لاپ باز۔ تو بنندے دا، ترا خبر کبیت، ترا خبر کبیت کہ تو شیر خان شکاریاں گوں نشتگ ئے۔ او دو نمبر حکیم، سیدھا بنند، پادا وتی جال کن۔ جی، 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 تئی آرڈر منی چم ءِ سرا۔ اما تو خیر ہمدا مچاں، بلے شما منا اے بگوشے کہ گس ءِ بی بی کجا انگوریں؟ جان بی بی، تو اے چکے آنگو، ہاو چکی تی ہانگو۔ ہاں، من گڑا مرو بچاری نے۔ نہ، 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 نہ۔ بیات پہ خیر شما درست۔ شر بو کہ شما مرچی آتو۔ جمال و سعدیہ پیداکاں، من گوشیں بلکیں چوشیں ہبرے مہ بیت۔ پمیشکا من شمارا درستان ادا لوٹائینتا۔ ہاں، مطلب چیزے نہ چیزے است۔ ہاں، گڑا مئے ضرورت چے انت نندگ ءَ؟ گڑا مارا تو بلیت، ما تو بروان۔ من گوشیں بلکیں انچیں ہبرے بہ بی، شما ہم چیزے شمنی نیمگا ہبر بکنیت۔ مطلب جنگ منگے تو نے خدا نخواستہ۔ گڑا تی توپک کجام روچا کار کیت؟ من تو شیر جنین، من تو آسک جنین، من تو مردم تو نہ جنین۔ جان بی بی، تو اے وڑیں حکماں منا بدے، تو بچار من چی کنی؟ اے شکاری چی کتو کاں؟ شر، شر۔ باز شر ہبرے گوشتہ، مرچی لٹے گون نیست۔ تو چے گوشتہ؟ تو شکاری ہچ کرتہ نہ کن؟ شکاری شیر جتہ، شکاری لگڑ بگڑ جتہ، شکاری ہاتھی جتہ۔ تو چون نبر کنگا، ہمے خاطر دی دماغ خراب بوتہ۔ بلے شما منا اے گپی دگہ ہم بگوشے، بختاورا۔ مہمان آتک۔ ماشاءاللہ۔ کجا انت مہمان؟ کجا انت مہمان؟ منندے، منندے، منندے۔ اوہ، جمال صاحب، بیا، بیا در خدا بیاری، بیا۔ مہمانانی جاگہ بدیت نہ شما۔ جاگہ بدے مہمان رے۔ اے نہ بیا سر۔ ہاں نا۔ شما بیات منندے۔ شما بیات منندے۔ بس۔ ماشاءاللہ، ماشاءاللہ، شما دراہ ہمیدا مچے، ہاں؟ جی ہاں، ما دراہ مچن۔ خدا شمار زندگی بیتن، شما چون جوانیں مردم ایت۔ شکاری صاحب، تئی چے حال انت؟ اللہ ءِ فضل و کرم۔ تئی شکار چون روگ ءَ انت؟ بس، منی خیال من زی پہری یک شیرے ہم جتگ اتن۔ آ، جوان کرتے۔ یار، یک مروچی من شما رازداری گپ گوشیں۔ بسم اللہ۔ رازداری گپ ایش انت کہ من سلمہ ءِ آروس کہ کمال ءَ گوں کرتوں، پہ لالچ ءَ کرتوں۔ منی ہیال اے ات کہ من کمال ءِ ڈگار ءَ قبضہ کنیں، آئی سرا لون زوریں و آئی سرا یک فیکٹری یے جوڑ کنیں۔ نوں من توبہ کرتوں۔ من شمارا یک گپے گوشیں کہ نوں من ہما کمال ءِ ڈگارانی سرا یک کارخانہ ءِ جوڑ کنی، کمال ءِ نام ءَ۔ واہ۔ واہ بھائی، اے تو باز جوانیں نمبرے۔ واہ، واہ، واہ۔ چوش کن کہ کمال ءِ نام ءَ گڑا بکنے، خدائی نام۔ درست کارخانہ کار کنا۔ کار کنا۔ شمارا اگر صلاح است، نوں منی دل صاف انت، نوں من کمال ءِ نام ءَ۔ سرئے منی اے حیال ات کہ من وتی نام ءَ یا وتی زہگ ءِ نام ءَ جوڑ کنی، من نوں کمال ءِ نام ءَ کارخانہ جوڑ کنی اور شما اودا مچ کار کنے۔ پدا ما درست ہمے کارخانہ کار کنا۔ چون؟ بالکل، بلا شک۔ بالکل، بالکل۔ او نہ، نہ، اے باز جوانیں گپے۔ مارا کہ استیں دلبر جان، کارخانہ کجا دا لگیت، ہما جاگہ مارا گندگی انت۔ برو مارا ہما جاگہ مارا پیش بدار۔ نہ، جاگہ ءَ تو من شمارا نشان دئیں، مگر شمئے صلاح است انت تو گڑا برون۔ برون، بسم اللہ۔ جاگہ ءَ چارنت، اگر ہمو جاگہ شمارا پسند بو، کارخانہ ءَ من جنی اودا۔ ہاں، تیار انت۔ تیار انت، تیار انت۔ برون۔ چون جان بی بی، تئی چے صلاح انت؟ گوار، تو بگوش نا۔ لالا، تو انچیں شریں گپے کرتئے، بلے من شمارا بگوشی، انوں کسے ءَ ہچ جاگہ ءَ روگی نہ۔ شما کمے نا ادا آرام بکنے، تنکہ من نان و تامے بندوبست کرتا، شما نان ورت، چائے ورت، گڑا شما بچارت۔ آو، گوار، واہ، من واہ، گوشنا واہ، منی دل ءِ گپ۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ، باز جوانیں کارے کرتے، مئے لاپ ہم زینے حالی۔ مرچی تو من سئے بڈل نان وری۔ نہ، اے باز مشکل انت یار۔ وتی اسٹائل، وتی اسٹائل۔ اے چی بوت؟ اے چی گوں من ظلم بئیگ ءَ؟ اوہو، ایشان منا تباہ کو۔ ظالمان گوں من وفا نہ کو۔ منی مال مڈی، منی پیسہ مچانے برتن ظالمان۔ منی جنینی سور مچانے برتن دے ظالمان۔ اوہ، من تباہ بوتن، برباد بوتن۔ اے باز ظالم انت، اے باز ظالم انت، اے جان خدا بجن۔ کس نے، بیا بھائی، بیا۔ شامو! اڑے ناکو، خیر انت؟ خیر تو نہ۔ گوں من ظلم بوت، تباہ بوتن، برباد بوتن۔ ناکو، چے بوت؟ چے بوت؟ ناکو، منی گپا گوش دار۔ اولی گپ ایش کہ تو مگرے۔ من چون مگرے ہی یار؟ من تباہ بوتن، برباد بوتن، تو گوشے مگرے یار۔ گپا منی گوش دار ناکو۔ ہاں، بگوش، بگوش۔ تو وہدے کہ گریوے نا، تو وہدے کہ گریوے کہ دیم انچو لگی پورا پنچر ءِ ٹائر۔ یار، اے منا باز دگہ گریوائینی۔ مسخرہ مکا، ناکو پریشان ہے۔ پریشانی ہے، من مرگا، شما گوشت من پریشان ہوں۔ اے ظالم منا۔ تو جی منا چیا پریشان ہے؟ اچھا، ناکو شاہ مراد۔ ہاں۔ اے چے کرے؟ اے چے کرے؟ اے چاہ تئی ات؟ اے منی چاہ ات۔ ہاں۔ نوں من وارتا دفی کتا۔ اب جی بور، بور۔ اچھا، تو منا اے بگوش کہ تو چیا گریوگا ئے، چیا پریشان ئے، بوتا چے؟ او بابا، جست مکن، جست مکن۔ اے منی پیٹی نہ گندے؟ ایشانی تہا یک چیز نیست، ظالم ہم برت منا برباد کو۔ منی جنین سوران ہم برتن۔ پدا منا اولاد ہم نیست۔ کمالو، ہاں۔ ناکو، ہاں۔ من زانین۔ ہاں۔ یہ تئی ہما مہمان اتنت، ہما یک زنڈے مردم ات، یک بروتو ات۔ ہما برتنت۔ بالکل ہما برت، شتنت، گار بوتنت۔ کئے اتنت؟ منی وس زاک اتنت، ہما ظالم۔ او، شارے ناکو گپا گو دے، چاہ وری۔ چاہ بور۔ زو بگوش۔ شکل مان نے، شکل جان نے۔ اے ما بود مدہ میں چارا پیٹی ہے تو کا بچار بکت کا مدہ کب تک آئے۔ بابا، پیٹی آنی چیرا سر کرتن، پیٹی آنی تہا سر کرتن، مگر نہ، ہچ چیز نے، ہچ چیز نے، تباہ بوتن۔ برباد بوت۔ ناکو، تو مارا بگوش نا، انو ما تئی ہاترا چے کرت کناں، اے بگوش۔ شما یک کارے بکنت۔ ہاں، ہاں۔ شما ہمے دزے پد و رندا بجانت کہ کجا دوت۔ بس۔ او۔ صحیح، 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 صحیح۔ ہاں۔ نوں تو جوانیں گپے جت۔ او۔ دنتان پیش وتی؟ دنتان پیش تا بابا، بل ہمارا پریشان مکن، ہما پریشان شما وتی گپا شروع تا۔ مزوانگ جتا نہ جتا، مزوانگ؟ مزوانگ ہم جتا۔ جتا نا؟ او۔ دگہ سوری کنگا اش کتا۔ او بزار تو سورا پیسہ من شتا، من سور سے کجا خریدوں؟ نوں اصل گپے دیما۔ ہاں۔ گپ ایش انت کہ اگاں ما تی دلبر جان، اگاں ما برواں، بپٹاں، پٹ و لوٹ بکناں چائے وری۔ ہاں، چائے۔ گٹا کے۔ گڑا تو مارا چے دیئے؟ ہاں، ایش بوگگ۔ نوں بگوش نا، اگاں ما تئی اے دزانی شوہاز ءَ کناں نا، تو گڑا مارا چے انعام رسیت؟ اوہو، شمارا اگاں منی دزا آورتت، منی دستا داتت نا۔ ہاں۔ مال مڈی ءِ نیمگ شمئے۔ کمالو؟ نا، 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 نا۔ اڑے؟ نا، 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 نا۔ الا چے لوٹت؟ وتی کرکوئیں چماں منا تئی سرا یقین نہ کنت۔ او بابا، اے منی قول انت، شامو ءِ قول انت گوں شما کہ نیمگ مال مڈی ءِ شمئے ہر دکینا۔ تو قول خدا ہا بچار، تو زندگی قول ءِ جند نہ کتا۔ اڑے بابا، چون کن؟ ہما گوشت پورا۔ یار کمالو، تو چون ہبر کنگا ئے؟ مسکینیں مردمے، وتی سور ءِ ہاترا ما سورانا جمع کرتا، ہما پیسہ نا جمع کرتا، اور تو مسخرہ کنگا ئے یار۔ شر، ٹھیک۔ ما چاہا ہوئی رواں ما تی دزے پد و رنداں کپاں۔ ٹھیک ہے نا؟ تئی پونز گوا گتا وٹی سر، خیر ہے؟ مکتا برا پچیر دراز کرے بابا، کارا بکن، دزا بگر بدے منی دستا۔ تئی چے ہلاس بوتنت؟ ہاں، ہلاس۔ کم بچ رہا۔ بس کن، مچا نوارت۔ گڑا شاہ مراد، ما روگا ہاں گڑا۔ بس ما رواں دزے پد و رنداں گراں کہ دز کجا شتا و سامان تی کجا برتگ انت۔ کجا برتا؟ بس، بس، زو کر، زو۔ نیم نیم یاد ہے نا؟ آؤ، آؤ، بس برت۔ بیا، بیا، بیا۔ برت۔ بیا۔ یک منٹ۔ ارے بابا، بل مار گوشا نے، برت، جا بس۔ گوشا پھر پلی گوش ہے، وڑا گوش۔ ہما گوش کے کرہا بٹنگ، ہما گوش کے بتیا بٹنگ ہے۔ چکا؟ مچکی، مچکی، بس جگہ کپ۔ کسانی گوش۔ پٹا پر رہنے کا کپ۔ ارے بابا، برت۔ اللہ، یکی تو من پریشان ہوں، پتہ یہ منا پریشان کنگا۔ ظالم۔ ڈاکٹر صاحب، جمال چے حال انت؟ منی پروگرام ات کہ من بیائیں ہاسپٹل ءَ و آئی حال احوال ءَ بکنیں۔ یار نبیل جان، آ تو شت۔ شت؟ کجا شت؟ کجا شت؟ وتی گسا یار۔ وتی گسا شت؟ انچو زوت کور کرت؟ یار من وت حیران اوں کہ آرا چی بو۔ شپی 2 بجا گسا شت۔ بچار ڈاکٹر صاحب، مسخرہ کنگ ءِ وہد نے۔ یک دل ءِ مریض، کولیسٹرول آئی، بلڈ پریشر آئی، شوگر آئی، و شپ ءِ 2 بجا وتی گسا روت۔ بچار ڈاکٹر صاحب، انچو مسخرہ مکن۔ یار وت شہ جمال ءَ سوچ کن۔ فون بکن۔ جست بکنی؟ ہاں، فون بکن۔ نہ، منی ہیالا فون ءِ سرا اے ہبر شر نہ۔ من آئی گسا رے۔ خیر، تئی مرضی۔ یار، ڈاکٹر صاحب، ترا تو معلوم انت کہ گوں جمال ءَ منی پروگرام ات کاروبار ءِ نا، پارٹنرشپ ءِ۔ نون من آئرا کینسل کرتن۔ نون منی پروگرام ات کہ گوں آئی زاماسا آئی ڈگارے باروا ہبر بکنین۔ شاہی ڈگارے دمودا ہلکا من گرین۔ پدا کارخانہ اودا جنین۔ تئی چے خیال انت؟ یار، جمال ہم ہمے پروگرام انت۔ جمال ہم ہمے پروگرام انت۔ خیر، نون اے کاروبار، بزنس، لین دین گپ بل۔ چاہ یا کافی بلوٹ یار، منی سر باز درد کنگ انت۔ چہ تئی چماں معلوم بی کہ تئی سر درد کنگ انت۔ منی ہیالا ہاٹ کافی بہ بی، چے خیال انت؟ گڈ، صحیح، بالکل۔ دو ہاٹ کافی۔ ٹھیک، اوکے۔ چے؟ نہ، نہ، فی الحال مصروف ہوں۔ پدا دیم لے۔ ڈاکٹر صاحب نشتہ۔ ٹھیک، اوکے، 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 اوکے۔ دگہ نبیل جان؟ بس، ہمے حال انت۔ چلو۔ تئی دیما انت۔ بس یار، بلے کمال بو، ہاں؟ یار، جمال چون کار کرت؟ منا تنکا یقین نہیں۔ خیر، شوم مردم ہمے وڑے بی۔ ہمیش ہیں یار، چون بو فصل مرچی دا، اچھا چون بربادیں، بربادیں۔ ادا چا، آپ ہم نہ بوتا مرچی یار۔ ہاں؟ تو یہ کئی ڈیوٹی ہے آپ دیکھ؟ کمال کنگے تو ہم بھی۔ ہاں؟ چی بو؟ یار دلبر، یک گپے من فکر کنگا ہوں، اے شامو نہیں، مزن لاپ؟ ہاں، ہاں۔ یار، ما اشرا اے جست نہ کت کہ آئی مال، آئی مڈی، آئی ہزانہ چہ کجا دزی بوتا؟ چی، چی؟ ہاں، ہاں۔ اوف۔ سکا مجنے، چیئے زنے؟ تو ان قسم نہ زانے، ترا خبر نے؟ ہاں۔ کئی آئی مال و مڈی کئے دزتا؟ او ہو ہو، مارا معلوم انت۔ گڑا؟ کہ ما دزتگ۔ گپ ایش انت کہ ما اگاں جست مکناں نا، گڑا ہمے سر شک کنت۔ آ ہمے سرپد بی کہ آئی مال و مڈی ما دزی کتگ۔ تو سرپد بو نا، گپ کسانیں گپے۔ اوہو۔ آ شک نہ کنت۔ ہائے ہائے۔ منی خواہش ات کہ منی آروس بیت۔ آ ہم گوں جان بی بی ءَ۔ اور اے سوران ءَ من آئرا دیں۔ بلے ہائے ہائے۔ منا چوشیں قسمت کج انت۔ ہائے ہائے۔ مچن خواہش منی آپ ءَ برت۔ ناکو کمال! دز، دز، دز۔ ایشا چون مانو کہ دز انت؟ ارے، دز، بل۔ چونے؟ ارے بابا، شما نا پہ کشگ آتگ چی؟ یک مردمے کہ وب مرتا، ہرا کشگے چے ضرورت ہے ناکو؟ چے مطلب؟ مطلب ایش انت، وہدے کہ مردمے زٹ روانت، مال کہ رو مردمے ہچ کہ نبی چی، تئی بس جوانیں اخلاقے، ترا شرم نہ ایت انگت تو زندگے؟ من بوتوں، من دیری مرتگ اتوں۔ اوہو۔ ناکو، بلے تو اے بگوش کہ تئی اے مال و مڈی، سور زیورات دزی بوتنت نا، اے کجا ایر بوتنت؟ اوہو، اے تو من شمارا گوشت نہ کنیں۔ ناکو، اگاں تو مارا گوشے، گڑا ما چون تئی اے مال و مڈیانی شوہازا کناں؟ بگوش نا۔ اے راز ءِ گپے، کمال جان، راز ءِ گپے۔ اگاں راز ءِ گپے نا، ہاں۔ وتی لپتگیں چماں، گڑا اے ہم راز ءِ گپے کہ تئی مال و مڈی کجا ایر انت۔ سرپد بوتئے نا؟ اے من شمارا گوشت نہ کنیں۔ تو شر انت گڑا مگوش۔ ہو، مارا ہم گڑا ما ہم تئی اے مال و مڈیانی ہچ شوہاز نہ کناں۔ آ کہ دزی بوتگ انت نا، ہاں۔ آ پیٹی انت، شماری دزی بوتگ انت، مچ مال و مڈی منی۔ چے گوشے؟ اے پیٹی توکا؟ او، ہمے پیٹی تو۔ اے کجا وقت پیٹی ہے؟ تئی پیرکے پیٹی انت کنگیا؟ بابا، باز گپ مکن۔ بلے ناکو، اے بگوش، تو دروگ تو نہ بندگ ئے؟ اڑے بابا، من چیا دروگ بندین، آ؟ جوان، راست گوشگ ئے؟ راست گوشگ ئے۔ گڑا منی مال و مڈی؟ نوں رسیت ترا مال و مڈی۔ برون کمال۔ آؤ؟ آؤ۔ ناکو، اللہ خیر کنت۔ پریشان مبو تو۔ بس شما منا تسلی دات کنے دگہ۔ آؤ، شما قربان باتوں۔ چو، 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 چو۔ ناکو پریشان مبو۔ آئے۔ اے چے کنگا ئے؟ پورا کچکی گوشے، چون بھوک۔ ہاں۔ ہاں۔ بس تو چے چے مار پتہ۔ بلے یار تو برت، برت، شاباش۔ بیا، بیا۔ برت، ہاں، تنگ مکن، پریشان برت۔ تو یار، انگت دگہ زیات پریشان کنے۔ جامان بشو دا سر پہ آدمی واسطہ۔ سک بھوک۔ وش نہ تو۔ بلے منی مال و مڈی ءَ منی خاص پر چون برنت؟ شاید تو من ترسا اے مال و مڈی ءَ من برتن درخت ءِ چیرا کڈ کرتن۔ آئی کارا چون کرت کننت؟ منت بیا۔ گوہار، اے کمال گندگ نہ بی۔ دلبر ءِ رندا شتگ ات، بزاں کہ انوں کیت۔ آئیں، آت۔ گوشی ناما بگر جاگہ ءَ وش کن۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ، جوڑے؟ بیا، بیا کمال جان، چے حال ہے؟ خیریت، ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک۔ ترو بیت منی، منی ماس ءَ، منی ناکو ءَ۔ ہاں، ناکو، حال انت، چے حال انت؟ دعا ءُ شکر ءَ، کجا شتگ ات ئے؟ ناکو، تو چونیں گپ جنگ ءَ، اے دلبر نہ منی سنگت؟ ہاں، ہاں۔ ہمائی گسا شتگ اتوں۔ ہاں، آ تو تئی باز کونیں سنگت انت، باز جوانیں سنگت انت۔ ہاں، منی کسانی سنگت انت ناکو۔ کمال خان، مسئلہ ایش انت کہ نوں امارا اجازت دے، اما روان۔ واہ، کمال کنگا ئے ناکو۔ چونیں گپ جنگا تو من بیچارے چے گوشگا؟ شما روگا چو جلدی روگا۔ گپ پیشیں ناکو جان منی، شما میتگ انگا نیستن منی ترو۔ چونیں چشمک ترو ہے، زبردست ہیں۔ ناکو شامو مزن لاپ، شیرکان، دلبر، ایشانی لوگا روگی ہیں، نندگی ہیں، شما ترینگی، پکنک ہیں، اودا گودر ہیں، اودا استیں مچی ہیں، اودا۔ ترا گوشیں، ترا معلوم انت نوں تو امئے آئیگ و روگ بی۔ آ تو استیں، بلے بچار منی ناکو جان قربان باتوں، من پر تو ندر باتوں منی ماس۔ گپ پیشیں کہ مردم انچو زوت نہ رو نا۔ مسئلہ ایش انت کہ تو چوش بکن کہ منا کار باز زیات انت۔ ہاں۔ تئی نوکیں پراجیکٹ سرا ہم من کار کنگا ہوں۔ مسئلہ ایش انت کہ تو ہم یک دو روچ تا شہرا بیا۔ قربان باتوں ناکو، ندر باتوں پر تو۔ ترو، تو تو نروے نا ہمدا ئے۔ پدا کائیں۔ تو پدا کائے، تو کجا کائے، تو برشتہ در شہر رخشہ ہنگے نوں تو ہمارا پدا اجازت بھی دے، بس، ہمارا ون۔ آؤ۔ گوہر ہمارا اجازت ہے، نوں ہمارا اجازت ہے۔ آؤ، شما کہ روے، من شما داشت نہ کی۔ گوہر ہمارا اجازت ہے۔ شر۔ ہاں، خدا حافظ، خدا حافظ۔ اللہ حافظ۔ ناکو خیال کنے، ترو خیال دار ہے؟ اللہ۔ انشاءاللہ۔ راہ سفر دوری شمے نان مانے گوجنگ ما بین ترو۔ آؤ، وشیں گڑا۔ او منی ماس، ناکو شت۔ اما ناکو ترو شتا۔ او ناکو منا گوشت کہ تو یک دو روچا رند شہرا بیا۔ تو چو بکن، تو منی ہمے اسپیتیں گدی جوڑے ہستیں، یک سیاہیں جوڑے ہستیں، شے بکن استری۔ او منا بدے، بیگے توکا مان کن، ما ہم دیم پہ شہرا۔ تئی گد درا ششتگاں، استریاں تیاراں۔ او بچار اماں، منی قسمت ءَ بچار، منی قسمت روچ پہ روچ برز بوان انت۔ الے، الے، الے۔ اے تئی نا، اے تئی جنین ءِ قسمت انت کہ ترا چو برزا برگا انت۔ اماں، ہاں چون؟ گوشنت کہ مال و دولت استیں، آ جنین ءِ بختا بیت۔ الے۔ سرپد بوتئے، اے نوں تئی جنین ءِ بخت انت کہ ترا زرتا۔ اچھا، مطلب ایش انت کہ منی پتارا کہ انچو مال دولت بوتگ، اے درا تئی سبب ءَ بوتگ انت؟ گڑا وا ایشی تہ شکے نہ انت۔ ما استوں بختاوریں مردمے۔ واہ، سک بختاور ئے تو۔ اگہ گپ اے بہ بیت، گپا تو گوشدار، مانا بختاوری ہوں۔ منا جمال ءِ جنک رستا، وانندہ ءِ پہ شہری جنکے، گاڑی است انت، اودا لوگا چے چے است انت، اودا بلائیں بلڈنگ انت، جائیداد مالے، مانا کم نہ ہوں۔ اگہ تئی ہدا مرزی پت زندگ بوتیں، تئی اے حال نہ بوتگ ات۔ ہاں، چونیں گپ جنیں۔ ما رئیں تو گپ تی باز بوگا نوں۔ ما کمکے رئیں سی ڈی ءِ سرا لکھپیں باریں۔ بر، بر۔ چاریں باریں لوگا ورگ و مارگی گپا ہستیں۔ گوش دار۔ ہاں۔ تو برو وتی کمرہ آرام بکن۔ ساحرا بگوش کہ دو دانک ڈالان اودا بگرادی، من رئیں کمے نا جمال خاتون ءِ گسا منا کارے ہستے۔ ہاں۔ 24 کلاک بچار، برے جمال خاتون ءِ گسا روتیں، برے اینگرو، برے آنگرو۔ خیال بکن، شیر کن شکاری تپنگے گوں، مرچاں میم نہ کن، چو تپنگا جنگا چمے کمزوراں۔ تو وتی خیالا بدار۔ ما باپ ءَ ابے، چونیں ماتی بوڑے مات، چی گوشی ماتاں۔ رئیں بریں کموکے، ماما گوں۔ دلبر جان، ابا تو اے ملور ملورا نشتگے، چیا سوچ کنگا ئے؟ ابا من اے فکر کنگا اوں کہ کمال شہر ءَ شتہ، مزنیں مردمے جوڑ بوتہ۔ انچو مہ بیت کہ آ انوں مارا شد دلا ببارت۔ ابا، اے وڑیں سوچ مکن۔ اللہ آرا مستر بکن، لاحق بکن، بلے اے وڑ مہ سوچ۔ پرچا تو اے وڑ سوچگا ئے ابا؟ بس ابا، انچو۔ نا بابا، ابا، خاندانی مردم خاندانی ایں۔ ستر آئی کرا مال و دولت بے، آ رد نبی۔ اگہ کم نسل ءِ کرا مال و دولت بے، گڑا آئیگی ابا سم سر ءِ تو گارواں۔ گڑا آ راہ ءَ گار کن، آ ہچ نہ گندی۔ کمالا و ابا من پہ تو پیرکاں چی زانی؟ آئیگی پت ہی وڑیں مردمے نیا، آئیگی پیرک ہی وڑیں مردمے نیا۔ آ کمال بہ ہی وڑ نبی۔ بابا، تو چے صلاح دے؟ من آئی کارخانہ کار بکنین؟ نا، نا، نا۔ ابا، اصل کار مکن ابا۔ اے مال و مڈی، اے دولت کہ من کٹتا پر تو، ترا با پورا زندگیا بس ایں، تئی چکانا ہم بس ایں، تئی نواسگانا ہم بس ایں۔ ہمیشانی سرا محنت بکن و کار بکن۔ ابا منا اعتراضے نی۔ اگاں تو کمالی کرا کار کنے، کمال ہم منی وتی، منی چکیں۔ بلے دنیا چی گوشی؟ مہلونک چی گوشی کہ ابا وتی سنگتا چی فائدگ چست کنگا ایں؟ آ تئی دوست ایں، تئی سنگت ایں، ابا آئی گوما مرگ و زندا برو، آئیگی کمکا بکن، بلے من زندگوں یا مرتگوں، بلے تو آئی کرا کار نہ کنے۔ شر انت بابا، ہرچی کہ تئی رضا۔ ہو، برو ابا منی واسطہ گلاسے آپ بیار۔ شر انت ابا۔ ہو۔ او شام آ گتا۔ او، مرچی خیر ایں، مرچی لوگ خالی ایں، نہ ادا کسے ہستے، نہ اودا کسے ہستے۔ بابا کسے ہستے اماں؟ او گوہار! اے کجا شتگ اندرا؟ کس ہمیش پیداکیں، اللہ ترا بیاری، منی گوہار چونے تو؟ جوان ئے نا؟ اے بوش کہ ماس کج انت؟ معلوم نہ انت۔ پر معلوم نہیں، ماس معلوم نہیں۔ ہو، شر انت، اے ترا معلوم نہیں۔ نون تو اے بگوش کہ من یک مزنیں مردمے بوگا اوں۔ اے ترا معلوم ایں، معلوم نہیں؟ معلوم ہے۔ ترا معلوم ہے۔ وہدے کہ مزنیں مردمے جوڑ بی نا، گڑا مہلوک منا سلام کن، سلام۔ واہ، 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 ہمے وڑ سلام کن منا، سرپد بوتے نا؟ لالا تکبر نہ کن۔ من تکبر کئی مزنے، پلانگی وڑا تکبر کئی؟ توبہ، توبہ، من تکبر بہ نہ کیں۔ انشاءاللہ وہدے کہ من سیر بوتوں، منی کرا پیسہ آت، من پیسہ نہ غریبانا دیں، من خیرات کیں، من شمارا پیسہ دیں، وتاں پیسہ زوریں۔ سرپد بوتے نہ بوتے؟ بوتے نا؟ ہاں، نوں بیا ادا منند۔ شاباش، لوگ ءِ خیال ءَ بدار۔ من روگا اوں، ماسا ہم چاری، ورگی سامانی ہم کاری۔ خیال کنے، دوز مستق بازیں، ہاں؟ ہاں۔ السلام علیکم استاد محترم۔ السلام۔ اڑے، اڑے خان نیک، تو پرچے پدا دیر کرتا؟ چے بو، چے بو استاد؟ اڈا ایں کس رش۔ ہاں۔ پدا مئی بس پنچر، بس ایئر لاک بو، مسافر جنگ بو، بس استاد بد حال بو۔ ہاں، مسافرانی جنگ بو، گاڑی پنچر بو، بلے پرچے خان نیک، پرچے اے جنگ پرچے بوت پہ، ہاں؟ بس استاد من نزانے پرچے جنگ۔ اے مریض؟ ہاں، مریض نہ چے؟ تو وتی بگوش، من تو تئی دستا دیست تو نہ۔ لاپ دست درد کنانے، جیو۔ ہاں، خیر، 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 خیر۔ تو اے بگوش کہ تو دگہ چے زانے براس؟ من اے ہلکہ نہ اوں۔ ہاں۔ بلے اے ہلکہ باروا من زیات زیانین۔ ہاں، چے زانے تو بگوش مانا، منا بگوش۔ من اے زانین کہ اے ہلکہ تا یک ملا ہم اتت۔ آئرا شما لٹ داتے، کشتے۔ اے ہبر تئی راست۔ تو کمے دور بے۔ جی استاد۔ دور بے۔ تو کمے نزدیک بیا۔ نزدیک بیا۔ نون منا حالا دے کہ تو چے چے زانے؟ تو جان بی بی ءِ عروس کنگ ءَ لوٹیت نا؟ واہ واہ، واہ واہ، واہ واہ، استاد، واہ۔ ترا چون معلوم ایں کہ گوں جان بی بی ءَ من عروس کنگ لوٹی نا؟ ہاں، تو ہم آئی ءِ تہ شامل ات۔ ہاں؟ من ہم شامل اتوں۔ جیو۔ بالکل، بالکل، بالکل۔ تو راست گوشگ ءَ ئے۔ جانو۔ جی استاد تو محترم۔ برو کمے چاہ ماہ ءِ انتظام ءَ بکن۔ من گوں اے مریض ءَ ایک پرائیویٹ ہبرے کناں۔ جی۔ ادا بیا، بیا۔ جی۔ ادا بیا، ادا بیا۔ تو برو۔ استاد، منا اجازت۔ تو برو، برو، برو۔ نون بگوش براس، نون بگوش۔ من مریض اوں۔ ہاں۔ وتی علاج ءِ واسطہ آتگوں۔ اڑے تو مریض نہ ئے، تو وتی اے حالت ءَ بدل کرتے، تو ہما ملا ئے۔ تو منا یک جوانیں تعویذے بدئے کہ گوں گوں جان بی بی ءَ منی آروس بہ بی۔ ٹھیک انت۔ اگہ تو اگہ من گوشین تو منا تعویذے دئے نا؟ جیو، اگر تو منا پیسہ دئے، من ترا انشاءاللہ تعویذ دئیں۔ پیسہ باز، زر باز، تو حکم پکا۔ تو چون پکا کہ تو نوں منی تعویذا تیار پکا، تو برو۔ جیو۔ پدا بیا، من ترا زرم دئین۔ او گوں جان بی بی اگاں منی آروس بوتا، تو من ترا انشاءاللہ انعامم دئین۔ زبردست انعام۔ صحیح۔ نون تئی۔ خدا حافظ۔ خدا حافظ۔ خدا حافظ۔ بلے تعویذا شریا جوڑ بکا۔ جیو، ہاں؟ جیو۔ تعویذا۔ ضرور سر۔ گوں جان بی بی ءَ منی آروس بیت۔ سائرہ، سلمہ، کمال۔ اے کجا شتگ؟ سائرہ؟ جی اماں۔ کمال کجا انت، گندگ نہ بی؟ ڈن ءَ شتا۔ ڈن ءَ پرچا شتا؟ معلوم نہ۔ معلوم نہ، وتی دیما بچک ہر مدام بچارے کہ روت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا براس۔ بیا ترا اللہ بیاری۔ بنند، بنند۔ سائرہ چی حال ہے؟ ٹھیک ٹھاک بوتگ؟ سائرہ، منی جنک تو من تو گندگ ءَ کہ ماما آتا۔ یک شریں چاہ جوڑ کن بیار۔ پادا۔ گوھار، شمئے مہمان کج انت؟ مہمان؟ آ شتنت۔ شتنت؟ انکس زوت شتنت؟ آ ونا براس کارے اتا شتنت۔ گوھار، گپ ایش انت کہ منا گوں تو یک گپ کنگی ات۔ بگوش منی براس، تو منا نہ گوشئے دگہ کئے را گوشئے؟ بالکل، بالکل۔ گپ ایش انت کہ گوھار ترا یاد ہے، یک وہد من گوں تو یک ہبرے کرتوں کہ جان محمد ءِ ہلک ءَ یک زالبولے جنوزانے است۔ آئی گوں منی بارو ہبر کرتہ یا نہ تو؟ او براس ندر پرتا۔ تو پرچا انکا اشتاپ ئے؟ من ترا گوشتگ صبر کن، آئی عدت پورا بہ بی۔ گوھار، اے ہبر نہ انت۔ من گوشتوں کہ ترا بس یاد بکنائینی من۔ منی ہوش انکس نہ گشتا، انگا منی ہوش بروبر ہے، ہمیدان منی ماجگ۔ بلے من ترا گوشتا تو کمے نا حوصلہ بکن، کمے نا صبر بکن۔ اللہ کنت تئی کار بی۔ بس گوھار، منی ہمے کار ضرور بہ بی بس۔ سائرہ، اے تی چاہاں گوکئے گوشتاں کہ انگا نہ گراداں۔ گوھار، انوں منا کمے کار است، دگہ روچ کائین گڑا من شمئے چاہ وریں۔ ٹھیک ہے؟ شر، ہرچون کہ جوان تو گڑا، گوشے۔ من شت نا۔ تو صبر کن، منا ہم روگی، من کمے نا اشکتگ جمیلہ ءِ طبیعت کمے نا خراب انت۔ جوان، جوان۔ بیا گڑا، بیا۔ سائرہ تو چاہ نہ بل، من روگا اوں جمیلہ ءِ جستا۔ بیا گڑا۔ بیا، دیم، دیم، بیا، بیا۔ خبردار، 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 مرویت، مرویت، پہ خدای نام مرویت، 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 بوشت، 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 بجنین ترا، بوشت، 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 بوشت۔ ارے، اے کار کب تک ہوا؟ میش انت، من وا گوشینش آس کت۔ ہلا حول والا۔ او شامو مزن لاپ، ترا کہ مزن لاپ آنگو من گندین، منی شکار ختم بیت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال احوال؟ اللہ شکر کرم، کدے ما بیا۔ بگوش، بگوش۔ من تو تباہ بوتن۔ دہقان تباہ و برباد بوتن۔ منی مال و مڈی، منی سور مچانا دزتن برتن۔ من نون تباہ بوتن۔ ڈنگ ڈنگ، چک چک۔ ایشی مطلب ایش انت، نہ، تو منا اے چیزا بگوش، تو گوں کئے آروس کنے؟ بلکہ ہلکے جنوزان منوزانے بی۔ خدا نہ خواستہ، خدا نہ خواستہ، تئی نظر کہ استیں جان بی بی ءِ نیمگا تو نہ انت۔ نوں تو ہچ بوت نہ کنت، مال و مڈی تو شت انت۔ اڑے تو منا بگوش شامو مزلاں، منا بگوش، من وتی زمانگ ءِ مزنیں پیراڈوے بوتگوں۔ تو خالی منا بگوش، منا زمانہ ءَ است ات، من وتی شکار ءِ رند ءَ چوش شتتوں، بس پادانی نشاناں نیست اتوں، ترنو بس ڈائریکٹ شتتوں، جلدی تیز۔ تو منا بگوش، اللہ خیر کنت، من تنیگا زندگوں، تئی ناکو زندگوں، ناکو شیر خان شکاری، ہمے پیما من شیرانی شکارا کنین، ہمے پیما من ظالمیں مردمانی ہم شکارا کرتا کنین۔ خالی تو آئی نام ءَ منا بگوش بس۔ بلے شیر خان، یک خبرے ترا بگوشین، کسے را نہ گوشے کہ منی مال و مڈی شکجا زیان بوتگ انت۔ او شامو مزلاپ، منی سرا بیسہ بکن یار۔ ہو، گڑا برون ترا ہما جاگہ اشان دے۔ برون بچارین من چونیں مردمے کہ تئی چیزاں زیان کرتا۔ بیا مرچی شیر خان شکاری ترا چونیں تماشا پیش داریت۔ بیا۔ باز بھائی چے بگوشین ترا، من یک وارے یک آسکے جتن، آسکے کسن 15 مرغ اتنت۔ ہاں، تا آسکا بل؟ ہاں۔ بیا برو کنو جاگہ۔ جاگہ منا پیش بدار، نوں من بچار جاگہ را چون من تئی۔ ادا، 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 ادا۔ کجا انت؟ تو منا بگوش کجا انت؟ ادا بیا۔ آ درختا گندے، ادا بیا۔ آ درختا گندے۔ ہمے منی خزانہ کڈ ات۔ او شامو مزہ لاپ، مزہ سر، مزہ لاپ، مزہ سر، اے کہ است انت کئی، چے کمال ءِ باغ انت۔ ہاں۔ درست روچ ناکو ءَ کہ است انت، چے گوشاں بز ہمیدا گردنت، پن ورنت۔ تو چونیں گپ کنگ ءَ؟ منی خیال گوشی کہ تئی طبیعت شر نے، تو برو کمیں آرام بکن، باندا اللہ خیر کن۔ او شیر خان، او شیر خان، منی تب شر انت۔ تو یقین کنے نہ کنے، ہمے درخت، ہمے درخت، ہمیدا منی خزانہ کڈ ات۔ ڈنگ ڈنگ۔ خزانگ، اشی مطلب انت کہ خزانگ ءِ سرا جن تو ضرور بنت، جن خزانگ ءِ سرا تو ضرور بنت۔ کمیں منی خیال گوشی کہ پدا روگی باز شر انت۔ شیر خان، شیر خان، تو یقین بکن کہ ترا یقین تو نہ یقین۔ بابا، منی خزانگ ہمے درخت ءِ چیرا کڈ ات، آئی تا سور ات، چاندی ات، او کمے پیسہ ہم اتنت، بلے ظالمان برت۔ تو منا اے بگوش کہ تئی خزانہ مردمے دزتگ؟ منا چہ خبر انت؟ نوں گپ ایش انت، من کہ استیں پادانی رنداں زانین من۔ پادانی رنداں کہ استیں من کوشش کنیں بزانین کہ اے مردک کئے انت کہ تئی خزانہ ہاں دزتا، اے مردک ءِ علاج ءَ من شری ءَ کنین۔ شاباس۔ ہاں، تو گڑا نوں کہ است انت، اے وقت ءَ تاروکی بوتے، نوں کہ است منی چم نزور انت، من و نشاناں گندگ ءَ نہ کنین۔ بابا، چیزے نہ چیزے بکن، بابا، خدا ءِ نام ءَ۔ چیزے نہ چیزے بکنین؟ آؤ، آؤ۔ ڈنگ ڈنگ۔ ڈنگ ڈنگ۔ بیا۔ یک خبرے دگہ۔ شیر خان، ایشی تہا منی جنین ءِ سور انت، چاندی انت، و کمے پیسہ ہم۔ ہاں، سور چاندی منی، پیسہ تئی۔ اڑے شیر خان، ہمت بکن کہ خزانہ ءِ سرا برسین وترا۔ خزانہ ہم اڑک بکن، ایشانا چوٹی چکن، اوچی نکر بکن۔ ہاں، تو بیا۔ من نہیں، تو برو۔